ڀائي اڄ ڏسان ٿو، جيڪڏهن ڪا سواري ملي وئي ۽ مون کي پڪي تي ڇڏي آيا نه ته پوء مان شهر هليو ويندس. پر تنهنجو شهر وڃڻ ڪو ايڏو ضروري ته ناهي. ڀائي ڇوڪري گم ٿيل آ، هوتو ڇا سمجهندو ته منهنجي ڇوڪري گم ٿي وئي، مجيري کي ڪا پرواهه ئي ڪونهي، مون کان پڇڻ به نه آيو. پر مجيري، هوتوء کي هتان جي مجبورين جي به ته خبر هوندي نه؟ جيڪڏهن هوتو اها ڳالهه سمجهي ها نه ته هتان تواهيء ۾ نڪري نه وڃي ها، نه ئي وري هن جي ڇوڪري گم ٿي وڃي ها، نه ئي وري اسان سڀ مصيبت ۾ پئجي وڃون ها. پوء هيئن ڪر، جاچ ڪري ڏس، خدا ڪندو ڪا نه ڪا سواري ملي پوندئي. سڀ ڳوٺ خالي ٿي ويا. ڪا سواري سجهي ئي ڪانه ٿي. وري به ڪوشش ڪيان ٿو، ڇو جو منهنجو شهر وڃڻ لازمي آ. اها ئي نڀاڳي ڦٽڦٽي جيڪڏهن تو واري ٺهيل هجي ها ته ڪنهن سواري جو ڪو محتاج هجين ها تون. انهيء ڪري ته اها گاڏڙي وتيم. سڀ ڌڪا ڏئي ڏئي ٺٺوليون ڪندا پر پوء به شهر مان ته ٿي ايندو هوس نه. ڪوشش ڪري ڏس جيڪڏهن ڪا سواري ملئي ٿي ته نڪري پئو نه ته پوء اسان مٿان ڪا ميار ته ڪونه ايندي نه. مجري شهر وڃڻ لاء کنڀ کنڊيوڙي ويٺو آ. مان به چوان ٿو مان به رنجي پوانس. مور سان به ملي اچان ۽ هتو کان به حال احوال وٺي اچان ۽ ان جي ميار به لاهي اچان نه ته سڄي زندگي پيو ميار ڏيندو. ته منهنجي نياڻي گم ٿي وئي ۽ ٻه قدم ڀري گهر ڪونه آيو. تنهنجي دل ٿي چوي ته پوء ڀلي مجيري سان نڪري پئو. هتان پڪي تائين پهچڻ لاء ڪا سواري آهي؟ سواري ته ڪا به ڪانهي ڪا. باقي صبح جو آذان وقت مجيري ۽ مون کي هتان ئي نڪرڻو پوندو. هو لوڏال مان کائي پڪي تي پونداسين، پوء اتان کوڙ سواريون شهر جي لاء هونديون. پنڌ ڏکيو آهي. تنهنجي ۽ مجيري جي هاڻي اها عمر ناهي جو واريء جي پنڌ کي اڪري سگهو. جڏهن هوتو ٻارن سميت واري جو پنڌ اڪري سگهي ٿو ته پوء مجيري ۽ مان ڇو نه؟ مان ته توکي ڪانه ٿي روڪيان. تون مجيري سان صلاح ڪري ڏس. جيڪڏهن هو شهر جي لاء نڪري ٿو ته ڀلي پوء ان سان گڏجي وڃ. پوء مان به ته هلڪڙو مڙس آهيان، مون کي پد جي پرواهه ڪانهي ڪا. باقي مجير ٿورو ڳرو آ، اهو رڳو نه پنڌ لاء دل ٻڌي. وڃي ڪنداسين الله توهار، وڃي پار پونداسين. سڄڻن سان ملياسين ته ٺيڪ آ. نه ته پوء گوري جان جتن ٿا. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.